استاد حاڪم تون پاڻ کي وڏو سگهڙ ٿو سمجهين. ها آئون. اڄ منهنجي ڳجهارت اچي ٿي ڀڃي توکي آئون سلام ڪندس. ها ها بابا تون ڳجهارت ڏي هيئن ڀت وانگر ڀڃي ڀور ڪري ٿو ڏئين. سائين ڳجهارت چئي ٿي. هائو. ڪپڙي دل عجيب سان پوک جي پڄي ڪانه. ڳول ڳول ته خبر پئي. واه سائين واه ڪپڙي دل عجيب سان پوک جي پڄي ڪانه. پوک جي پڄي ڪانه. پوک جي پڄي ڪانه سائين پوک جي. پوک جي سائين لائي لاباري. بچي. پوک جي سيوا. بچي. پوک جي خدمت. بچي. پوک جي لوڻي ڄائي پوک جي. بچي. جھار پوک جي. بچي. سنڀال پوک جي. بچي. ونگار پوک جي. بچي. پاڻي پرهه پٺي پوک جي. بچي سهڻا بچي. واه سائين واه پوک جي پڄي ڪانه پوک جي سائين ڇا ٿي چوي. پوک جي سائين ونگار نٿي چئي. بچي. سائين پوک جي ساري نٿي چئي. بچي. سائين چڀڙ پوک جي ڪو چماٽو توري ڀينڊي پوک جي. بچي. واه سائين واه پوک جي سائين ڇا ٿي چئي. پيهي پوک جي. بچي. واه سائين واه پوک جي پيهي به نٿي چئي. ورائي ڏي. سائين ڳجهارت چوي ٿي ڪپڙي دل عجيب سان پوک جي پڄي ئي ڪانه. پوک جي پڄي ئي ڪانه. ڪپڙي دل عجيب سان. ڪپڙي جي سائين چمڪ. بچي. ڪپڙي جي سائين ڳنڍ. بچي. ڪپڙي جي وڍي ٽڪي. بچي. سائين راڙ ڪپڙي جي. بچي. ڀرت ڀري ڪپڙي جي. بچي. سائين ڪٽائي ڪپڙي جي. بچي. سلائي ڪپڙي جي. بچي. ڪاج ڪپڙي جي ڪاج. بچي سائين بچي. واه سائين واه ڪپڙي دل عجيب سان سائين ڪپڙي جي ڇا ٿي چئي. ڪپڙي جي سائين ڇا لوڏ ڪپڙي جي لوڏ. بچي سائين بچي. واه سائين واه ڪلر ڪپڙي جي. بچي. ڪو ڪپڙي جي سائين ڇا ٿي چئي هلڪ جهلڪ ڪپڙي جي. بچي سائين بچي. واه سائين واه ڪپڙي ورائي ڏي. سائين ڳجهارت چوي ٿي ڪپڙي دل عجيب سان پوک جي پڄي ئي ڪانه. ڪپڙي دل عجيب سان ڪپڙي جي سائين وڍي ٽڪي. بچي. ابداڻي ڪپڙي جي. بچي. ٻچي ڪپڙي جي. بچي سائين بچي. رٻڙ ڪپڙي جي. بچي. واه سائين واه ڪپڙي جي سائين ڇا ٿي چئي چمڪ نٿي چئي ڪپڙي جي. نٿي چئي سائين. واه سائين واه ڪپڙي جي ورائي ڏي. سائين ڳجهارت چئي ٿي ڪپڙي دل عجيب سان پوک جي پڄي ئي ڪانه. واه سائين واه ڪپڙي دل عجيب سان سائين ڪپڙي جي ڇا ٿي چئي پوک جي من پڄي ئي ڪانه. پوک جي پڄي ئي ڪانه. ڪپڙي دل عجيب سان ڪپڙي جي کفن ڪونه ٿي چئي. بچي. ڪپڙي جي ڪپهه ڪانه ٿي چئي. بچي. ڪا ڍيري ڪپڙي جي. بچي سائين بچي. ڪا تند ڪپڙي جي تند. بچي. ڪا ٽانگ ڪپڙي جي. بچي. واه سائين واه ڪپڙي جي سائين ڇا ٿي چوي ڪپڙي جي سائين رلي ڪانه ٿي چئي. واه ڙي استاد رلي. واه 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 تاڙي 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 بابا سڄي ڪيو. سائين ڳجهارت چئي ٿي. ڪپڙي دل عجيب سان پوک جي پڄي ڪانه. واه واه. سائين ڪپڙي جي رلي. ڪپڙي جي رلي. پوک جي پلي. پوک جي پلي واه سائين. چئي ٿي رلي دل پرينء سان اسان کان پلي پڄي ئي ڪانه. هل واه دل لڳي به اسان ٽٽندي ڪونه سڻا. من ڪپڙي جي رلي. ڪپڙي جي رلي. رلي دل عجيب سان هاڻ پلي ٿئي ئي ڪانه. پلي ٿئي ئي ڪانه. من پوک جي پلي. پوک جي پلي. واه سائين واه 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 جيئن پيارا دوستو هي ڳجهارت ڏني سگهڙ ممتاز مولائي شهر سڪرنڊ واري. تمام سهڻي ڳجهارت هئي ۽ ڏکي به ڳجهارت هئي. گهڙي کير واري ڳجهارت، گهڙي کير واري. گهڙي کير واري ڳجهارت هئي. هڻي هڻي ڌڪ اوچتي ڪا هي ڳجهارت ڀڄي آ نه ته مون کي اڄ اميد نه هئي ڪا هي ڳجهارت ڀڄندي ته جيئن پيارا دوستو هن ڳجهارت جو داد جو ۽ پنهنجو پيار جو محبت جو هن وڊيو کي اڳتي لائيڪ ۽ شيئر ڪمينٽ کوڙ وڌائي هيئن عرش تائين پڄايوس. جيئن ته پيارا دوستو وڌيڪ توهان کي. سائين هن وڊيو کي وڌ مان وڌ لائيڪ ڪمينٽ شيئر ڪيو هن وڊيو کي باقاعدي آسمان تي پڄايو اسان کي داد ڏيو اسان وڏي محنت ڪري توهان کي انٽرٽينمينٽ ڪيون ٿا اهي اوهان جي مهرباني ٿيندي وڊيو کي مٿي آسمان تي پڄايو سنڌ سلامت ساٿ سلامت مهرباني.